مارا مزن بڈی مردے ہستے و کارے نہ کن۔ چوکوں بیائیں۔ اللہ شکر نہ لوگا راشنی، نہ آرتی، نہ شکری، ہچ نی۔ بلے شاں مرگی کار۔ ہچ یک مر چوکی ہستے آو نمونہ یا میاری نہ یا کاری گیو نہیں۔ بلے ای بلائیں لودا نہ کاری کن، پتی نوشی ول نہ کاری کن، نہ چوکا پرمائی۔ نزانی چونے مردے ما گپتا ہچ سودی نکارے۔ جنین تو چنے عادت کتا ای جاکو واکاو۔ ترا کم مو ترا اللہ شکر بغیر کم مو تنگ دست تو بے تو چہ بیا کہ من نبوتاں۔ اللہ ترا شکر ہم گیری، بلے ای برو بچار راشنی است۔ شکری ما است، جای تکی ما است۔ پاد، منی پاد نہ، من کجا کار بکے ترا۔ پاد نہ بتی چوک گوشی ما، وہ تعلیم یافتہ ما کار نہ کئی۔ ای آگو کیپ کے دپ سنٹا، ای گودی استری نہ چار جماعت وانتا، بچا آپ بیار گو، چار جماعت وانتا، گوشی منا اے سی او کمشنر ڈی سی بکن، ترا منا کن اے سی او کمشنر دکن۔ برو زمیاد کار کن گو، وہ ڈپو کار کن گو، ہاں؟ ٹیلو کار نے ڈپو اودا۔ کھجور کا بلے زمیاد گو نہ آئی، بلے ونٹ پائے پاد شیرائنے۔ تو شما تسی چار جماعت تو وانتا تو شے کہ بیا منا اے سی او ڈی سی بکنے۔ کارا گوشے سر کچینی۔ تو پتا جنے کرونڈا کو عادت کتا۔ ما میاری گا۔ اللہ شکر تو بغیر۔ من پہ من چوشیں کار وش نبی۔ تر چی کار وش نبی؟ تر برو اے سی تو کو بنے نمو تو، اے سی تو کو نہ دینم دا۔ ما وانندہ ایں، ما نوکری کے من تئی وانندہ، مکے وانندہ ایں تئی۔ ہچ راشن نی انگا، ما ایڈیا جتا، می ایڈیا انگا کار بندے ہوتی۔ چونے ایڈیا اے؟ تئی ایڈیا من چی ایڈیا؟ ما زنے مار تو گپ چلے دور دیے۔ بگوشی باریں۔ دگہ ہنر کے نیستی، ہنر ہمی یکی نی، کنگی نو چی کنے راشن نی۔ تو برو چوکا زور برو دکانا۔ دکانا 5 سیر آرت بزور، 2 سیر روگن بزور، 4 سیر شکر بزور، چای تک بزور، مسالہ بزور، درائیں راشنا لوگے کو بزور۔ بزور، پتہ دست کی تو را دے، بگو منی بٹوا بیالے لوگا، اللہ منی بٹوا بیالے نا۔ تو چوکا بگو بٹوا ترا من نگوشتا بزور گو، آگوشی ای وڑا وڑا دکان والا گوشی کہ بگو سامان واپس کا کہ منی بیالے شروع دکان والا ای وڑی چام چالی نہ تر دانتی۔ صحیح گوشگا ایں۔ شوقیں اڑے کا مت دا والے آؤ۔ شر بس نہیں۔ بریں کجا چادر منی؟ ای اڑے من تو کو کنے وہ دگرا ہوں سوچ دیے۔ دنیا بریں۔ بریں۔ بریں مارا۔ گڑا۔ بریں۔ سجی راشن بزورے۔ شر۔ یکی ہوں پشمگی جاؤ۔ یکی چکر میوہ، یکی چکر بھی پدا۔ شر۔ ابا، چی چی زورگی اے؟ اے راشن و کمی شکر و کمکر و کچ زورکائیں۔ ما گم بشکے ایڈیا اے۔ شرے اڑی شمارا تا۔ ہمیں واسطے تو گپتا نا۔ ہاو۔ ایڈیا اے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ بنچو۔ بلے، تو واجہ۔ چونکہ منا سیری شکر بدے۔ جی ہو۔ سیری آرت۔ جی ہو۔ او یا ٹامب کے روگے۔ جی ہو۔ او سیری ہم بھی ما کنگو۔ بس شر واجہ۔ بس ہمیشہ دگہ نہ زورے۔ او دگہ چیز زوری تے مت چیز بیار کن دگہ۔ بسکوٹ، مسکوٹ اچھی بزور۔ ارے بسکوٹ، مسکوٹ مگ سات کل دارے۔ بس شر واجہ، شر۔ بیا واجہ شمے تیل بیار، بیار، بیار۔ اشاں تو بجا شما چچ کے کباریں۔ باقی سامان شمیشاں۔ بیار، بیار، منچو بیار۔ ہم تو کا؟ ہم تو کا۔ ہاں۔ یہ چچ کے منچو بجنے بارے۔ 3200 دے گا۔ 3200 دے گا۔ منچو جی۔ دارن پہ دے۔ آؤ۔ بلے، بلے ابا۔ ابا۔ ہاں۔ بٹوا بھی یال ایں۔ اے تیرے، تو بٹوا بھی یال کو؟ ہاں۔ اور من ترا کو بٹوا بزرگ کو۔ من سارے ہوش شو۔ تئی ہوش اللہ سلامت بکا۔ سر من تو سامان ایک کا۔ ابا، یہ کنے گڑا رویں پدا۔ سر مارا گون نیست۔ سامان و خیر منا و شرم کن، واجہ شمے دست سامان ما ایر بکنم، بل خیر بیگاہ یا باندا شمے سر من تو گڑا۔ کار نہیں، شر نہیں؟ بس شر واجہ۔ کار نہیں۔ شر۔ شر۔ اللہ سلامت بکا۔ نمونہ جان۔ ہاں، ابا۔ بچا کمبا مارا تو رسوا نہ کنانے، آؤ، مطلب پس سوچ دیا گایا۔ آؤ، ابا۔ ما ادھر راشنا کے زوریں۔ آؤ، آؤ۔ راشنا مزری مکشی نمونہ بٹوا۔ ہاں۔ تو کو بٹوا، ما اللہ، ما لوگ بیال کو تو منا گون نہیں۔ آؤ۔ نو تو انچو بگو، پر راشنا زوریں کائیں شر رہے۔ آؤ، آؤ۔ آؤ۔ آؤ، ابا۔ بچا مارا شر شر ابا۔ بناؤ۔ وہ آؤ۔ سارا ہوش کا مارا تو رسوا سیرو نہ کنے کمبا ادا۔ ما چیز زوریں کو بلے ابا۔ تو بزرگو۔ آؤ۔ آؤ۔ بردی زوری بردی۔ بزرگ۔ کاگدی تیلی پورک۔ پورک تیلی پورک۔ اور چی مشتی میکے دکانا۔ کئی گا؟ سنگور رے گا، مرچی رویں ظفر دکانا۔ ظفر گا؟ ہاں، ظفر گا رویں۔ ہاں، ظفر گا۔ لیبو استی ظفر دکانا؟ بی لیبو بی چمپل بی چمپل بزو۔ آؤ۔ آؤ۔ شر ابا۔ سلام علیکم انچو۔ وعلیکم سلام واجہ۔ وشے؟ شکر وشے۔ اللہ ترا وش بکن۔ تو چوکم انچو منا سیری شکر بدے۔ ہاو۔ او سیری آرت بدے۔ ہاو۔ یا ٹنڈک روگن بدے۔ ہاو۔ او 2 کلو امب ما کن کو۔ دگہ واجہ؟ بس ہمیشہ، ہمیشہ نہ بدے۔ بس نہیں۔ ہم دو بسکٹ بزرگ کو۔ بزرگ کو۔ دو بسکٹ ما کن کو۔ دو بسکٹ بس۔ او تو ادھر کہاں تھا میرے کاتے؟ ما وتی رنگو۔ آفتاب، برو سیری آرت کش، سیری شکر کش، ٹینوکی روگن کش، دو سیری شکر کش۔ آن ما وتی زوری، وتی زوری یا بسکوتی زوری۔ بلے حساب کن۔ آن ما وتی زوری گو۔ بزرگ کو بلے حساب کن۔ نہ، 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 وتی زوری گو۔ من چوشیں بیچار چی چیے گا؟ آؤ۔ بیاری من چو روگ نمانی؟ آؤ۔ چی چی گا بیچار حساب کن؟ گوشانگا آفتاب سامانا۔ 2 کلو امبا۔ آؤ۔ 3 کلو روگنے۔ آؤ۔ 2 کلو شکر۔ آؤ۔ دو بسکوٹ ہاں۔ دو بسکوٹ ہاں۔ یا ویپر ہے۔ ویپر کو بجاؤں گوشا۔ بیٹا من ہوں۔ تئی واجہ 2800 دے گا۔ 2800 دے گا بلے۔ اے تیرے منی بٹوا بیارے۔ نہ من من نہ بٹوا بزرگ کو۔ امو تیر بٹوا۔ من ترا کو بٹوا بزرگ نہ کو ترا خدا بجا۔ امو تیر تو ای کتا امو تا ہوا۔ نہ من من بٹوا بزرگ کو۔ بٹوا امو تا تو واللہ درتا گو من۔ من نہ درتا گو بیو۔ من ترا کو بٹوا اور بیار تو نیار چی چی بٹوا نیار کو تو۔ مال کی تو واللہ کو کہ دکان والا رد واللہ کو آؤ تو گوشی کہ بٹوا بیال دکان والا بگو دکان والا بلی راشی نہ زوری مزار ندی منا آلو جلے کے دو میں بٹوا بیال۔ من ترا گو بٹوا بزرگ، من ترا دکان بیس کن گھر کے تو۔ تو وان لگو دکان والا ردی۔ مرد ردی کے سامان گھر کو۔ سامان مان لدی وتی سامان تو وان کو ردی۔ پیری مرد کم شرم بکا تو دکان کا ایوڑی کار کنے۔ بری گھر کو مطلب تمہارا رسوا ہو جہاں کو۔ بری۔ خدا ترا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گلیں چاروکاں، مئے قصہ فاضل کوسہ گا، شمارا چون لگ گئے تھی قصہ نمونہ ہے۔ او مئے دومی چینل واسطے توجیل اسٹوڈیو، آئی تو کہاں، آئی بچار گو، آئی تو شر شر کی کامیڈی ما، آئی لائک بکنے، شیئر بکنے، او دی کمنٹس مارا بھی دی لازم۔ آئی چینل توجیل اسٹوڈیو، آئی تو کا مرچی پشت شاٹی کشتا کہ کیمرہ پشتا بودگاں، آ شاٹ توجیل اسٹوڈیو تو کا مانا ہما بچارے کمنٹ ہم بدیے ہوتی و چینل میگا سبسکرائب لازم بکنے۔ مہربانی۔ السلام علیکم گل چاروکاں، ما شمے دل جلانکیا گوں منت واراں کہ شما مارا بلائیں عزتی شرپ کتا و شمارا اگاں نمونہ منی واسطہ اگاں قصہ چیزی شما لکھتا، اگاں لکھے و منا بدیے، منی ای موبائل مچے چیرا نمبر ہستے، what's up number, mobile number ہستے، فون بکنے و قصہ چیزی ہستے بگوشے، ما انشاءاللہ المیہ چو فلم روپا کو شمارا پیش کیں۔ اللہ باہوٹ۔ اللہ باہوٹ۔